فرمائے نے عشق آلی ڳالھ جو ہئی۔ سرکار فرمائے، منگ ابوبکر، کیا منگدیں؟ یار اتنی سالیں کنوں جو غلامی وچ کھڑی ہاں، منگݨ تیݙے ذمے تے رنگݨ میݙے ذمے۔ آہدے کریما میکوں نہ آکھ منگ، سئیں اپݨے کرم نال آپ چا رنگ۔ سئیں میکوں منگݨ دا کیہاں ڈھنگ اے، تئیں کنے تاں ہر رنگ اے۔ سئیں میں جیڑھا کجھ منگساں، میݙے کیتے تھوڑا اے۔ جے اپݨے کرم نال چا ݙیویں، میݙے کیتے ݙوڑا اے۔ سئیں تیرے در دی بھیک بھلیری، توݨے ہووے کولا کیری، سانوں لکھ تے ہزار۔ سئیں میکوں نہ آکھ جو منگ، اپݨے کرم نال آپ چا میکوں رنگ۔ سرکار فرمائے، میں تاں رنگیساں، پر اڄ منگݨ تیݙے ذمے تے رنگݨ میݙے ذمے، منگ میں محمد کنوں۔ ایمان نال آکھاں، منگ دا لفظ اوہو آکھ سڳدے جیندا کائنات پوری تے قبضہ ہووے۔ ساݙے نبی ساری کائنات دے مالک ہن۔ حقیقی مالک خدا ہے، ہوندے کرم نال مالک محمد مصطفیٰ ہے۔ جے اگر ایہا ڳالھ ہووے ہا، ولا صدیق دا انہیں رل ڳئے والا اگر عقیدہ ہووے ہا، جیڑھے آہدن جو جس کا نام محمد اور علی ہے، ان کے ہاتھ میں کچھ بھی نہیں ہے۔ انہیں کوں اکبر رول مرے، صحابی صحابی، صحابہ صحابہ توں کروینیں، ہر ویلے دیواریں تے توں لکھ کھڑیندیں، وت دیواریں تے لکھݨ سوکھا ہے، جھنڈا لا کھڑاوݨ سوکھا ہے، محمد تے جند گھولݨ کم اوکھا ہے۔ وے جے اگر صدیق کوں منیندیں تاں صدیق دی تاں من۔ صدیق آکھے نا، یا رسول اللہ، تئیں کنے کیا ہے جو تئیں کنوں منگاں؟ میں اپݨے کریم کنوں منگساں۔ نہ، نہ، او ڄاݨدے ہن جیڑھا کجھ عطا فرمائی ٻیٹھے، ہر شے دا مالک اللہ سئیں میݙے نبی کوں بݨائی ٻیٹھے۔ فرمائے نے، منگ، کیا منگدیں؟ آہدے کریما ٻیا کجھ نمی منگدا، اتنی عرض کرینداں، سئیں تیرا در ہو، میرا سر ہو، میرا دل ہو، تیرا گھر ہو، تمنا مختصر سی ہے، مگر تمہید طولانی۔ آہدے سئیاں منت لا چا، ساری حیاتی اپݨے نال ڳنڈھ تے کھڑا چا۔ جݙاں سرکار بھاکل بھریے، فرمائے نے، ابوبکر، میں محمد تے جئیں جئیں احسان کیتے، ساریں دے احسان لہائی وینداں۔ جے خدیجۃ الکبریٰ میݙا کلمہ پڑھیے، حسنین دی نانی بݨائی وینداں۔ جے اگر علی میݙا کلمہ پڑھیے، دھی زہرا پرنائی وینداں۔ جے اویس ݙند ݙتن، جبہ یمن اچ پڄوائی وینداں۔ یار ہک تیݙا احسان بچائی وینداں، جیڑھا اپݨے رب دے ذمے لئی وینداں۔ میݙا رب کرم کریسے، تیݙے احسان میݙا رب قیامت آلے ݙیہاڑے آپ لہیسے۔ جیندے احسان رب لہاوے، او شان آلا صدیق اکبر ہے یا کائنا؟ اللہ حضور دے صدقے انہاں دے درجات بلند فرماوے، آپاں ساریں دے صغیرے کبیرے گناہ معاف فرماوے، انہاں دا عشق، انہاں دی محبت، سوہݨا عقیدہ اللہ سئیں آپاں کوں نصیب فرماوے۔ اللہ تہاݙے رزق اچ وسیع برکتاں پاوے۔ نبی سوہݨے دے رنگے ہوئے۔